اسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم رسولا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا
صدر محترم و مکرم حافظ الکلام علامہ محمد ریاض احمد صاحب دامت برکاتہم و فیوزہم و مہمان خصوصی صاحب طریقت و رحمت شریعت حضرت قبلہ محمد گل بابا جی صاحب دامت برکاتہم و دیگر علماء کرام مشائخ اکرام بالخصوص محمد طارق انور صاحب اکرام اللہ سیفی صاحب جناب محمد فاروق سیفی صاحب نام حافظ الکلام حضرت حسین صاحب داغی والد محترم الیاس صاحب یاسین صاحب مجدی ترود و خیر صاحب عددی چاپیر چل اسی دن کو مختنو منگالو مشہران اکسران عددی مجلس بسبس دن منگو تاسو خپل محبوب ته نور ورسېږي. آمين. هغه توڅه ته حقیقت دا چې کافي انتظار وکړ خو اوس هم دې ډېرو ملګرو نه وړاندې دی د ربيع الاول شریف سبلا ماته پروت دی څو تر دې باندې چې موږ یې مشه شاته ځنه وو چې دا چې دې دا ټول څه نو کومې نه تا دا حرم حسن مبارک باندې دی سبحان الله کله په دې چې دا عقائد جهان د حضرت مبارک تعلق دی او سره هغه عمر محبت کې چې څومره په جنګلي دی څومره تعلق دی د هغه مطابق محبت کې او څوک چې د سرورې کوزې نو تاجدار حرم سره محبت نه لري نو د محبت ملګرو د طالبو مګي چې اسباب وي او مونږ چې په محبت لرو د مونږ وایي چې الله جل جلاله یو عزیز انسان شو دا کړې دي په بشریت کې مثال نه لري او په نورانیت کې مثال نه لري عبدیت کے مثل نہ لگی پا اخلاقوں کے مثل نہ لگی معجزاتوں کے مثل نہ لگی کرم نوازی کے مثل نہ لگی پا محبت کے مثل او مثال نہ لگی سبحان اللہ ما ساو تاسو ته ونو خو صدا نشته دي چې په هغه عمل او په کردار خو دې توڑان دي خو ځان په خلاص کې مخ ته هیڅ درک نه لري دا مونږ تاسو چې د خپل محبوب علی السلام سره محبت کوو دا زموږ هغه نوې ورځ ده په یو لوی وسیله ده چې هغه میدان محشر دی او په هغه ورځ باندې محبوب له لاس را کوي سبحان الله او د دې په سبب الله موږ ته بخشش کوي او د دې په بخشش د دې په وسیله باندې په الله جل جلاله په موږ باندې خپل کرم نوازي کوي سبحان الله او په دې عقیده لري زګر چې موږ ما په مېن کې نو الله به خوشاله کړي کوم عبادت چې ما په خپل مېن کې باغې برابر سره الله شي
عبادت بارزان لخلق دی اگر دمستا اوزیوی دی من پا اعمالو باندی کمزوری دی و دیکی و شکشتی که نبی دمی پهلوان دی اللہ کرم او دا احسان او دا کرم نوازی اگر دا ہشی سر سمان دا نمون پا دا عظیم پیغمبر بانی ملا تڑو چی دا با پولوز دا قیامت مولا اللہ سراتی و دا اللہ با حضور کی بزرگان استاد سفارش و شفاعت کئی گنی دا سے کوئی اولا سلیوی ذرا انبیاء دی ام قید جان مرمی دا کون بخاموشی خود بسن شبیلے دا یولا سلیوی ذرا انبیاء بچکل خاموشی خود بسن شبیلے یو بزد خل رب سر مشغولے ہوئے یو بزد ماد خل رب سر مشغولا بھی زبا خبر قوم زبا خطیبی ما نرطول انبیاء بخابو اشوی دخاق عظیم پیغمبر سرچ کمرا حق دا اللہ لدیلی جیدی اغم دغور حق دا سروری قولی سرچ محبت جیدی چی دا انسان سرلوی دی دا شخصیت سورا لوی دینا دوم رحمان حقا دا محبت لری سبحان اللہ او بدغ محبت کی بمون صحابه کرام و زندگی بولو زم حضور پا ما گران دیو ما تا خیشتا دیو زم نظار و قربانی ندی که بخاما خاصتا ملیا دیوی اور اس اگر خلا قبر کی قبر استاد حضور نے قربانی دی سبحان اللہ اور اس کیا پسر والے قوم نے گزارے دل نہ پتاری کی دم رنگی خست بل گئی جب پیغمبر نے پیدا کی سبحان اللہ لگا سنگ کے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سبحان اللہ گورا پدر خلق بانی اللہ دنیا کے لئے جنت زیری راگی راگی پدر خلق کی دا بھی خلق سے کہ الہ العالمین اعلان کرے جزت دوی نرزا شوی ما اور دوی زمان نرزا دی لو پدر ماہور کی خلو خلق مسیدن کنا ام دغا مکم او زمکی و دغا مدینہ بینو ورکی خلق مسیدن ام داری خور دی درونی دی و داری خور دتی دی دی چاپ سبب باندی پاگی خلق باندی دی جنت بیر ارادہ لے دی او دی چاپ سبب باندی باگی خلق دی جہنم تنبی کر دی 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 اگر سری کو سری ذات با برکات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بوید حضور مبارک ذات تکیقا پا محبت کتی دی او داغیب پا بدل کی بیا حضور چاہتا پا محبت کتی دی لگی کی فرشتا لا تحدی من احببتا ولیکن اللہ یحبی من یشا محبوب اتراغی چاہتا ہدایت نشک کل چستا خوشی بلکہ ہدایت باب چاہتے کی بھی چتت ہے شاہ واسی ساہو بطرم خوخی ساہو بنیکم خوخی ساہو برشتداران خوخی تو خود دمر محروبان انسانی چی ساہو در زنگل پر زناور رحم راضی تو ان بودو دی رحم راضی پا کائنات دی رحم راضی نستاہو لکھو بیل خبر نستاہو حاصل خوخی تو آغا شخصیتی چه در دائیو خلق اتا دی خیری میں دی کری لمکیم از امی پر ماحول کسنا بزار مبارک خلق و گنگیو غرزولا تاغی تا خیری میں دی کری
آپس کے خلق آوازوں نے کڑی دلی ونی او دے جادوگر آوازوں نے در پس خلق کو کڑی دی تا آگے خلق کو سب کے لیے نہیں کڑی دی محبوب عطا کے خودو پر رحم و کرم دے جستا پر رحم و کرم بانے ہو کائنات گوا دے جستا کو باہر سو پکی گی وہ محبوب ہدایت باغ جاتے کی گی کہ جتے چاہ حضور علیہ السلام ذات و خیدل تا قدرم ایمان و عقیدہ دا مون پی زکا مئی مون پی زکا ایمان روڑے دے چه خیستا دم رگے چه دا سی بل خکلے ندے پیدا شد سبحان اللہ اخلاق دم رگے دی چه اللہ پا قرآن شائی مائی صرف مبارک کی دم رگے دی اللہ پا قرآن شتائی مائی جس سرور کونے کلاب دورا خیست کرنے اللہ پا قرآن شتائی مائی جس سرور کونے تائیدار حرم سفر اور حضر دورا خیست کرنے اللہ پا قرآن شتائی مائی جس سرور کونے تائیدار حرم یاران دورا خیست کرنے اللہ پا قرآن شتائی مائی جس سرور کونے کلے دورا خیست کرنے اللہ پا قرآن شتائی مائی عقائد جہاد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دزاز سر محبت لائی چیداغی دپارکم اسباب دی اگر طول خوبی پسر والی کونے تو کس طرح خدای مکہ خدای مکہ کم خلق چی عقائد و جہان دا دخبرزان پشان نظمت کئی چی زمان پشان کے لئے تاکہ پا دخبر ایمان وی دا حضور پشان سوکشتا دے مانا چی جواب راکی دو بلو من شمش حضور پشان سوکشتا دے سوک با پیدا شی لکی جو سڑے داو چی حضور زمان پشان کے لئے یا مدد دمرا قدر کے لئے سڑے چی دا مشروح قدر کے نا حضور علیہ الصلوۃ والسلام پا قدر بضرور عزت او قدر قربان دے اپنا قدر سمر دے دیر قدر میں پرشتہ داری کی دمور قدر سمر دے حضیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ چکل ایمان روڑو دمور محترمت مراور شواش مور تینا خوکا شواش رسل جاری ایمان روڑے دے یا بل صحابی دے چاہت ایمان روڑے مور تی خفشوا مورو دے بشیر زفر برشن تا پہلور ایمان روڑے دے او موری ما ایمان روڑے دے وی بشیر زفر دن خفشم وی موری زفر تار ازا کم خیر دے حضور بیان سے خفر کو دے مور احتجاج کرو استاد اللہ گتا نخرم استاد کور بم نسکم مور خوراک پر کردو او بے پر خوردی چی زمان آگے چکم دے دل بزور ورشی تو دا خو پما مائن دے دل خام خام زمان مطالب اومنی پتی کی یو رستی رشواز دو رزی تیرے شوی دریو رزی تیرے شوی حد دا چی دیر اولادی میز کی تیری پی مور در بکی در لاسا بے ہوش شوا پریوانا چی پریوانا صحابی پا دو دور آگے دے مور تکینا ستا کل لاسا نمگی کل اخفی مگی و بہر حال مور بیا پا ہوش را لگا مورو دوی بشیا پا دی خبو لاسا نمگلو باندے پا دی مینے دونو زنر ازا کے گم کدا قید و جہان محبت نبرے دے زبا پتی لوگا کزان ہو اجنم اغول آواز ورکمورے دا خطی و مورے دا شدیر میں اللہ بدا خبل یاد لیا سبحان اللہ دا شدیر میں اللہ بدا خبل محبوب لکے کم مادا دا سروہ لکوری انتائیدان حرم خبر کے چد دا غم محبت پرے دا دا اچھری نشی کے دے کہ پوہ ہلو ٹکا ہلو پر اشتہ داری پر خود ہوئے دا وہ
عمر رضی اللہ تعالیٰ عنہ کو خور پسی ورگن کے لرگی را واپس کرو او دا خپل خور پاڑ خون وار ہو لہا او پوید ویرا کر لہا عمر والا آواز ورکو وچی خورائی دست دار دیر دا کنور دیور وغم وچی کلت دستڑی شیبیا مزرمات وہ خبر اتفاد کی دی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر یا رسول اللہ زندہ باد زندہ باد خور شکل اوہلا خور و دسمات اوہد کی را ویوائے خور سبے بسم اللہ الرحمن الرحیم سبحان اللہ خلق کر
يا ولو يا خلق يا ولو استلام
Alhamdulillah ibn Jubaira Yauti yokam pannus ka saadur dur sarani Dakhra pata Murchaba ni badi nai Behtari zani randaj Abdullah ibn Jubair Lawar krala Damadini munawari chada Mato farumail Kama meydan beludu Zama sahaba meydan beludu Nuhum hata suda dag zedan Raku zi gai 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 Aukabu meydan Gatulu Allah Muzadir khairat Ya lode dunya خوشالیں تملاوے دلیا دی مالی رنی مت ملاوے دلو ہم بتا سو تم دین پری نہیں ماشاءاللہ فرموس کا سار دغر پسو کر کے ناشتر اللہ اکبر تاجدار حرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میدان جنگ تک لیگی ہاری طرف بدر گن لہداری دی طرف بدر مدن منوری نیان آخر وس و جان نشادی سوار کونے جناب محمد رسول صلی اللہ علیہ وآلہ وسلم خلق المبارک رہو اسطلاح دیدی نوران دیتری تسان پر کشتے ورد اور فدیک سعاد کی بھی ابی وقاس رضی اللہ تعالیٰ عنہ وعبداللہ بن جحش رضی اللہ تعالیٰ عنہ وعبداللہ کی نصد دعا کی عبداللہ بن جحش اور سعد کی میری وقاس رضی اللہ تعالی عنہ دی دعا دعا عبداللہ بن جحش وسعد کی میری وقاس استاد دعا اللہ لات گئی زبدا دعا کوما کی مولا کریم نند دین اسلام پارا مدینے منورے دے جانان دے محبت دے پارا مولا کریم دے خپل محبت دے پارا مانن دے میدان جنگ کی بدا سی حال کی شہید کہ زما اندام نہ بندا مول دے یو بند جداوی سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ فرمائے یا اللہ مال تم قوت راہ کا کس نے بدر پر میدان کی دم دم منور دیا نا سر سر فسر سر خیر بلار سبحان اللہ قربان دے حضور علیہ السلام دے صحابہ و صحابہ تاجدار حرم اعلان پورے راہ وستا علی مرتضی رضی اللہ تعالی عنہ ولار رہے عثمان غنی رضی اللہ تعالی عنہ ولار رہے عمر فاروق رضی اللہ تعالی عنہ ولار رہے سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ولار رہے نو دران دران صحابہ موجود تھی تاجدار حرم یو در خپل تور مبارک آنو وستا اپڑا کے ندر خود پا میدان کے حال اللہ حاش اللہ ویسوک پا زمان دے توری حق ادا کی سبحان اللہ سوک پا زمان دے توری حق ادا کی جب یہ صحابی دا سوچا کہ دی شمایت کی ابی المرتضی فرمائی کہ دی شمایت کی عمر فاروق رضی اللہ تعالیٰ ہوں پہ انتظار رہے کہ دی شمایت کی سروری کونین عمر میں لدی حق و ابو دجانہ حرا کئی ابو دجانہ رضی اللہ تعالیٰ عنہ دے پتوری چلولو کے دیر ماہر ہو اور دے بچکل میدان میں وطن دے بپسریس کپڑے بانے سر چڑھنے
دم
مدینی منوری بیانان زخوخ ونزی اکم جس کے دفت مبارک میں گئے تھے آگے نبی نے راجی علی المرتضی رضی اللہ تعالیٰ آگے خناس کے لگیا جا گا زخم و لگی جی ابی نبی آرہ علی حضور آگا والا زخم و لگی پدے کی شخصہ جوان کے صلفات مطلع زہرہ میدان کے رابر دے وہ آرہی بے علی پاس زمانہ پر The Mahmoud, بحبر سر بھی آگیا ہو دو نمی دیتی لے اور تک رہا گیا غیرہ روا رفا رسل وری کو لین پر زخم نہیں تھی خودا عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائی وزد حضور علیہ السلام پسر کے ملاڑوں حضور مبارک بارو فرمائے بچے ماں تو نورا ہمیں محبوب مالا حیا رہا ہے سبحان اللہ سرور کو نے مدینے منوری جانا دا سر مبارک پر خپل غیب مبارک دی خیر عاشر شنو دار الله فرمائی ماجر I shall see a lot of people.
هذا الله ما فوقا لم سنين فنزيكا هذا الله ما فوقا لم سنين فنزيكا هذا الله ما فوقا لم سنين فنزيكا سرور کوئن تیرے دوار اللہ سنن چاہتے ہیں اور کرنے کے لئے اور بھی اخبر سینے پوری ساتھ اولا اِنَّا لِلَّهِ اِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ یا فکر کیا عند شوكة مصعب ابن عمير طلع نفسه في واصرخ عنكم أمير حمزة رضي الله تعالى عنه في بل سهر دا بصوفیان بیبی را بلی دا خیند دا خپل پلار دا بسکی را بلی دا پلار شید فرشی رو فرد لکی اول کی دا سداد اللہ بن جہش رفی اللہ سر فوز و غبون لرکلا اور بیادا میری حمد رضی اللہ تعالی ہو فادر آلالا دا فوز مبارک جناب محمد رسول اللہ نشان شما ابو دجان فرمائی چی مالکم تیم ہندہ میدان احد کی مخیل رالا او دی پسابو عشمن جوالی اپا دی تقرش ہے وہ چید حضور صحابی دلالبار دیلشی وہ چی یو دمدہ مخیل رالا اما تورو صدقا یو زم نے پیا تورا واپس کماوی دا دا اللہ دا نبی تورا دا دا پسانا نو پچا تورا دی پکا اللہ سبحان اللہ سبحان اللہ دا دا سرور تولین تورا دا دا پسانا نو پچا تورا دی پکا دا واپس شوالی قربان دا مدینی منغر نجانا نشما میدان احد کی شہدہ اکرام پاتری جناب محمد رسول اللہ صحابہ کرام کی تشریف فرما دے میں فرمائے صحابہ لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ تاسو کو کسانی یو دوارے تلو بیزش پر قلو مبارک شمارو کو صحابہ صاحب ما تحکارا مشر ما ساتھ ہوئی دو یا والی صاحب نیتے بھی وقاس تو دا صاحب پر آمد دل صحابہ دا بدر پر صحابوں کے تقریباً دول صحابہ اکرام دا صاحب پر آمد صحابوں صاحب رشتہ دا قیدو جیحان پکوا کے دا صاحب رضی اللہ تعالیٰ عنہ دا تربے والاڑوں یا رسول اللہ رضی اللہ گورم دبلور چوڑانے سے داشے مندی سعداد سعدت چلتے حضور مبارک نے تپوس کئی سعدت چلتے حضور مبارک نے تپوس کئی درے آواز رانے کاکا کے دل کا راشا مجھے چیوارا گوانا سدتا روح جسی نہیں ترا خطل ہو نور بدن کار پیخے ہو او پڑی خلو بھی نمی دے خبر وارا او دمینی و دا محبت دیر داشتا ہوا رئی
The Sahabi da khabar lagi hua ho rahi. Tarjwe to hui thaka doya. Huzur ko fukshe mein le le. Rasulullah mubarak wale le fukshe mein chala. عزت آپ سے حضور رانے ملے سعد و طویل آمی وہو رہی قد اللہ پا محبوب دن گزار شو او محمد رسول اللہ دن لخم شو بولا دن قابل آدھو بے بولا دن دو قابل شی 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 باب قوائی گوری حضور مبارک آنے دن جزر آدھو شی پاتش و دماغ خبر آدھو دو زمان صلی اللہ علیہ وسلم نے کونی مطلوب میں رہی ہے مرا والا ما حضورت با تکلیف میں لوشی مانی مرا والا زمان صلی اللہ علیہ وسلم حضورت ہوئے اور ضیعہ دعا کو ہم جس اللہ علیہ کونی پہ امین ہوئی لیکن کم دعا کے یا اللہ میدان دغلون دغلون خبرداری دین اسلام لبار قربانی گما یا اللہ زمان دی قربانی زمان دی خشی خورو سواب دی شکم عجر دے پتر لگے در دی برس عجر لی جزل قدر یا ویا وصل گئی تیروں نبیبم اجر لی ماکن کافر وجلے دے زماد کی حاصل اول نرماد شہادت دے زخمن سواب دجیتی ہر سن سواب ملاوی مادا سواب مدنی جانان دور بخلے دے صحابہ کرام عرصتی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حنزل وقت دلت شہید کو تو شفت دلے کی چرد لار دلتا وقت شہید کو تو اسپاد دلے کی چرد لار سروری قومی Thank you.
Subhanallah.
Thank you.
سبحان اللہ
MashaAllah. The Uhud Medan de Yo Zalana Ravana Dhu Fi Muhari Lashki Di Wale Wale Of Pajama Khluf Kira Ravani Di Of Salgayi Wahli Sarwari Kodin Makhila Raghi خودی زنانا ہونا مبارک میں پیجن دو قائدار غرم احمد مجتبی محمد مصطفی صلی اللہ علیہ وسلم زنانا تو فرمی زنانا دا شریف علی صوفی وی زلمیان زما دا کور رسولور کسان لاغلی و سلور وڑا شکر جان شیان یوم پلار دے و یوم خاون دے یوم زوی دے و سلورم می روح دے نار من دے لفت خاون دے دوت دے دوت دے وحی شڑل تایدار غرموتی زنانا چیتا دا سجاڑی دا خبو ماخا پاکی نرخو با دا مدینی مولو باری پولی طور سری اللہ دا پیغمبر مخفایم کرن او گیل منی بایی چیتا دمرو جرن دا خو اگلا کسان لا میدان کی تاتی چیتا آئی خلق فرنو بسکی زنانا والا آواز ورکر میں صاحب بچیان شو کی اور زما حضور پس سونا لے سبحان اللہ زما پسند والی قرآن پس سونا لے تو انہیں دا اللہ پر محبوب دیر خبر کی گا اسی جاڑم دا پر دخل خاون و پر دخل پلان میں جاڑم نا پس دیر جاڑم نا پر روی جاڑم اچھی جانم دھانا تا چاویر کی بیتو مبارک شنگ شیرے دے یا پسر ورے کولین پسی جانم دھانا چھ حضور دمون کلی دا ملمار آگنا دین اسلام میں ودو اشم ازار سر روڑے وا و در اخصار مبارک خوادی زار سر روڑی وا اللہ حضور پسی جانم دھانا تو دمر عزیز پیغمبر زمین دا لاڑا اور مون دا غیر حضرت کو نکڑے شو ہائے ہائے تو توجی شو بچے توجو مبارا بارا توجو دیر دارے نرمی سے محفل غم نہیں جڑے جڑے حضور غم نہیں جڑے جڑے ایدار ہمارا مطمئن میں لچائے چاہیے چھے پیغمبر سے چھلے جے حضور مبارک کو آتاو پر میں یہ کنو ساتھ چاہیے مجھوان نہیں دے صاحب رشتی آمے حضور تو غور بلما چلتا ضرور دنی دے گی سبحان اللہ زنانا کو تار دو تو ہوئی کم دے کہ دیشی وی وی نم حضور و تر اخبر مخرج شاید اللہ دے سبحان اللہ و ازم محمد بن عبداللہ سبحان اللہ جد دو کون سردار سبحان اللہ ماشاء اللہ جد دو کون سردار سبحان اللہ یہ خان تاسی بھی چھو اوخی مہار کو کو پیدا کے داشت دا شکی خبر شہدائی پرزے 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 جواب کو بنانا چاہتے جی ایسا میں بخبر امیان دو بادی زیر ہے کو ماں نا قید و جہان پر بی بیان و زیر ہے کو کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لاجون دینی کی سیلے ننے بابا و خدای سنسو حضر خوی کل خلق و ظاہر و باطن سنسو زیر خلق
اس خاندان کی ندی خلق سر رشی جڑو بھی نہیں حالت کے لیے تیری خلق سبحان اللہ اوے شاعر کے شعر دے مختم بھی فاروق سیدی سے لے لے بھی چھ استاد خالص خالص ندی ندی جو نہیں وڑے تو مکم کر تو لو سبحان اللہ دیو مختصر مستی اجلہ کتے وفد دا میدان مستاسو تا حضور کے پیش کر خود ہندی اٹھے گی شدہ میری حمدہ زگر اسلو لے رضی اللہ تعالی عنہ خود آگر دیو مدن دا زگر روز رویس کرو دا سینے والا اسلو لے باقی چاہتون اللہ شپد دروازہ اٹھے گی تاجدار خان مجھو کی یا رسول اللہ یا زنانہ راگل ایبا زنانہ سو تو پاس اپلت دیجن گلی اوٹی وی محبوب سڑی خوب مینا سڑی خوب مینا زی ایمان رونم تاجدار خان و توبر بر تسو کی زدہ سرسیان تبانی مہندائی مائی مائی ستانی کو ماتو بھٹ کریو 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 ناغاغن دامو نتو ماں پھر کریو ہندوی دیو شیدو خاموش پا پاڑو مسئولیت دل جنن اندر اندر مبارک نگڑا آواز را دے لجناب محمد رسول اللہ صل اللہ علیہ وآلہ وسلم آوازی ورد ہندی ماخ پتر تا در بخلے دے وحشی راگے وحشی وحشی راگے امیری حمدہ ایتا سے نوشی تو جی پا کبڑو کیا پا پرزول کی شیخ کرو دل پا کبڑو آگے لگتے ہم لا پا شکل اسکر سمولا لگتا بانی سارا مرتو آگے سمولا پا دے اختو او دیکھ وحشی راگے پا دیگر مبارک ایتا پتر ہوا ہوا اگر وحشی دا حضور دربار کرا گئے کہ یا رسول اللہ دا مخم اوار تائدار حرم و حرمن پیو شر کے مخم یا رسول اللہ کہ مانا دا دیخ یسر توشید مانا دا دا سے طرح بستے دے مانا دا دا سے طرح اکڑے دے مانا دے شید کڑے دے میرا بانگی بکیہ دا دے مخم پا بنی سر کے مانا پا مخم اوار دے اللہ دا خلق و دل بینی و دا محبت خلق خلق و خودی دل کئی سوار لسنین سو اکالو سوار لسنین سو اکالو شکنا و حضور و دا حضور مبارک شعابو دو و خواد پریخی دی جی تر قیامت دا سوار لسنین سو اکالو دیو سی دا خواد نخد دایا دینا نزلی دایا دینا دا نزلی دا قرآن کم خورا خشکی دا قرآن کریم آیات دن را خشکی اللہ حضر جلالی حضر دا حضرت حسین شیر او دا دید والد محترم او سرک اجیاز شیر او بل مرگا ہے حسین دادا دے ملگلو دے محفل احتمام کڑیو تا سوڑیو پہ اخلاص راہی ہوئی لیکن اللہ جل جلالہ دا حبت محقوم محبت قریبی خیر پکی تفسیر زباق ورہو دا امید دا رہو دا شیر دې خبرو په تاسو سره څه څه شي وي سبحان الله د حضور او د حضور د صحابه او ذکر دا د رند لپاره ماشا الله سبحان الله خود سرور دې ټولې تایدار حرم سره محبت ان محبت کمال در شي چې زما د دې د حضور له سلام ژوند باندې باندې سبحان الله ان محبت کمال در شي چې د حضور جل په داش روانو زما د داش روانو د خبر خطا ده چې زما اخلاق او د حضور اخلاق را نه وي زما شون تا د حضور مبارک شون را نه وي دې دوه خبرو تاسو ته ما یو خبرو چې دې ټول حدا
پدی کی رحم دے پدی کی عفو در گزر دے تاس یو مسئلہ دا کی عفو در گزر کروائی تاس تو بتایا مادا صاحب کی پیدا کے کہ سڑے تاس ردوم رکھ گیا کیوں کہ تو پاہی کی عفو در گزر کے دا خودر اندر پا حضور مہینی ما ہوتا سو میں پا حضور مہینی ہوئی و دا آل خانی کی کل سنی اور رشتی قطع لیشی اور پرشتہ کی محبت پیدا شی اور پا محرشتہ کی سل رحمی پیدا شی تاجدار حرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی کہ دا عرش و اللہ دسولی دلال ربا وہ قسم خلق و لاردی جو وہ پکے پاگش کرے وہ لڑو چاہ پڑا رشتہ پالی دی ہوئی چاہ پڑا رشتہ پالی دی ضرور خیال ساتھ لی ضرور خیال ساتھ لی جگا وڈی خیال ساتھ لی جو پریوتے پڑے بھائی آو ما پی سبیو خدرون کے دس وانان بھی دس وانان بنن نسلمو دوران بھی دستبیخ اولادو پا یو سر بی خورای بیلیدو زما پا کور کی چایشتیو اور پا کراچی کی چی خورای اولادو کی درور رانو پا گلوی اور ما دا دوغا مراب لیدو ما دوارا دا خورای در رضا را پارا ماف کرو داو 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 ولی دو پا ممبر نکل دو پا عملو پا کردار خیم سی آفو در گزر ستوئی برداشت کرے گا خود انسان نے ماحول کی طرف کو خفا ہونے دے رشتہ داری کی طرف کو خفا نہ دے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ حضور پر ناز ہوا پتہ مرد میں حضور مبارک دل خوشحال دل خوشحال عائشی میں کیا اوپر مل عائشی وی لبیک یا رسول اللہ وی پڑھو دی سار بار دی ماشاءاللہ شکا عائشی میں کیا جو کہ چنن موقع دا ماشاءاللہ وی چھو قربان یا رسول اللہ کے دخو کے زمخ پل والد کے سر سلام کو مہتا بس یہ چانس رات میں ملو سے جو سن گزار خوکم کر سبحان اللہ وحی دغدہ والد مستر سے قرار آگا اور صدیقہ چی صدیق سے رکھی گئی دا عمر فاروق مور سے صدیق اکبر سے رکھی گئی صدیق اکبر سوک دے گی دا آغا شخصیت پی چدن نس غلامان پا یو دیر آگا کرو او پا اغی دس غلامانو پی پیزا اغا غلامانی کی عشرو مبشرو کی رانی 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 پا عشرو مبشرو کی پیزا صحابہ دا تی دی چی دا خدر کے بر ادا او دا حجرت مشتا مانے چی گر دا قید جہان پا جو دور آواخستا او دا قید جہان داخل پی پیرا خوریش آئے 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 اور سرور تورین قدمون رسیدی کے اکبر کا غار خار جو اشتر سبحان اللہ شدر تل منتحا کی جبری جگہ کے مولا یواد مادے وزیر نے دے زمو وزیر کہ دے یار کو موا کرتے دے مال اجازت را کر دے شدر تل منتحا نے کنگے گبی جد شدی کے اکبر کا خود اللہ نے خپلی وزال سبحان اللہ ماشاء اللہ ماشاء اللہ بارک مکان کے نارس رکھے خبریں کری نہیں تو پتی وہ خبر ہوتا لغدا عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا راضی یا رسول اللہ سن لو بولو اے اللہ اکبر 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 اللہ
يا رسول الله والد محترم فرمائے کی تم خبر نظر اللہ تمہیں داغے خبر ابو حضور مبارک کو تک یا عائشہ مولا کریم فرمائی کس پہ عبادت نڈی خوشحالی گما او پا اور نڈی خوشحالی ما یادے خوشحالی تنمایو خوشحالی نرشی کہ گلد جان پا ماحول کیو غریب نور خفوی رشتہ دار کے نخفوی گاوندی کے نخفوی چمگاوندی نخفوی او یو سڑے پریشان حالی ددن خفوی خپلو غریبی خوی ناداری پا مخرا خشکری بی مشکلات اور مخرات استیوی او دد داڑا دا مشکلات دا وجن پریشان بی او زمادا بند ورشو دا غرسنے دا ترانی دی دد دا غرسان پدا دوٹی دوٹی دڑکی کی دن نظر لارے گما خبر دا خبر خود خوشحال ہوا حضور مبارک فرمائے چھے پدر بھی دید جڑا خوشحالو لو باندے دم را خوشحالی چھتا روح را دچا خفقی چھے پدی بس دم را خفقی دی اللہ چھتا روح را دچا خفقی چھے پدی بس دم را خفقی دی دے وجینا ماحول کیوں کو تصادق آکے چھے دے حدود امتی عفو در گزر دا خبن احمد جوڑ کا بخن و محبت و اخلاص و اخلاق دا خبن زندگی کالے جوڑ کا فگفتار و گفتار بان عشق و محبت کی دیدہ کمال تمر کی دا فکر دار دا اللہ دا اخلاص و فکر دار معاشری تگا خبر سابق دی چیزے دا حضور امتی دی ما کے دمر سے لرحمی دا ما کے دمر دوستی دا ما کے دمر محبت دے ما کے دمر دخل رشتے و دخل گاون پالت عشق دے تاکو موتا اور چھو حضور مبارک دا ہی دن کر کرے اگر جن بدا ما تلے گن جوئے گی دا حضرت حسین سے دے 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 والد محترم دے دے دتر محترم دے دے الیاس سے یاسین سے دے دے ٹولو پشلو گے محمد گل بابا جی سب کے تشریف روڑو نا مجلس نورم خیستا شد شیف بس تاسو راندو سر مجلس بیو خیستا شد بابا ہی شیف مبارک کوئی چھے اندا غدوہ کرے دلا تو لا مینی بکو اور وزی دلا دے وقتی نجیبے دی ٹیم دیر بابا جی نا تاو دا پار بزر ٹیم را پیدا کوم کامران سے کم پرمیش لگا تو بس کیا یو کتنا کیو خا خا یو یو کڑی بستا دے پار کرا خیر چستا دو گڑی دما ر پار کے دے تے یو کڑی ستا دے پار ہو سبحان اللہ تو دنیا کی راہے ساج بولو امینا ملا Hello.
Ujala, ujala.
لله رب العالمين الصلاة والسلام على خير خلقه سيدنا ونبينا وحبيبنا وشفيعنا ومولانا محمد وآله وأولاده وخلفائه وأصحابه وأزواجه وذرياته وعترته وبناته وعشيرته وأحبابه وأحبائه وعلمائه التيه وأصحابه أجمعين يا الله يا الله يا الله شان دیوے دے فضل دے دے کرم دے نہ رحمت صادق دے دے یا اللہ حاضرین دے موقع حاضر حاضرین دے مول و بلار و بخار دے مول و بلار سلسلہ اے نصب و بخار مجلس کا راضی خلق کو مشکلات نشان کا بند بیڑی گوانی کا محمد گل بابا جی سے سلط عزیر و موریدان تشریف سمیشن رب کریم نے بیر خوشاری ولی اور دواب تیکی بھی کی رسل وری کونین تائیدار حرم دکری کا مدینی منوری الہ العالمین دغا سفر زمد و تطول نسیر دیر من مانا راغیر کرنے سے کہ میں اظہار سے رہا سرد اخبر ملک و راغیر دیر خوش آلی و لور رب کریم کے ہر قدم پتل رہے کے سمر من مانا راغیر دید اللری دید چھم جاوڑا یہ تو راغیر میں خیدر خان کی من مانا راغیر رب لا يزال يقول من منور يا ذي خادم سے پکی تشریف فرما شے نے محمد تو فیض سے او فاجی در ور سے خدا رنگ دا عزت کے بھی حامل سے خدا ما پچھن دی غلم دی او یا میں فل مرا تا پاتے دے کہ خیر مری جو ماوی دی چے بدل عزت بیا را دے کہ سبحان اللہ او کم سازش دلانے چا میں فل خراب سے دے نو آغا پا کخیری محمل با بیا سر تا رسول کخیری روزر تا در غنش میر با در مجر سما یو میاش محمل دا نور پول بی یو میاش با دی نور بیت دا رب کریم جل جلال اللہ لا تینا وطن لا لاقل خود عباد طول بی ماران و رجز میار دا ترو دا مور دا خور دا چاچی دی دا مامی دا کچھ تمر بی ماران دا دیندار بچی اور چاوی خدے دے میں کل سارے حال ہوئی تھی الہ العالمین دا ہر غم و درد نہ بچ ساتا دا کم خلق چھو چرا سر لاڑ دی دی اجر کو مر دے تاسو اجر نہ جو زما دا اجر نہ تاسو اجر دے سبحان اللہ ایسے کم کسان ولا لا لا دی کم مغلا دی ولا دی فقیام مانے دا اللہ جل جلالہ دا غد محمود ذکر و اولیدو دا خلا خدا خوشحال کا خوشحالے والا ورکا اسے تون والا ورکا دا ناس خلق خدا خور خوشحال کا میں دا خوین دور سارے پاپر دو کی ناسی دی مجلس کا قرون کی دی دی قرون کی دی رب دے دو میں رفتا ہوتا دور سر سر حیاء و پر دو سر خوشحالے میں خدا ورکی عائشہ بید خدیجی بی بی گاوڑ دے ورکی
جانس ماشوم بیمار دے نہ ٹوڑے دے نو غریب اس کرے کسے بیمار دے دے ہاں یہ ماشوم دے جانس الہ العالمین جل جلالہ ہو دی ولا صحت کامل ولا شفا امین پھول بیماراں دے پر بار پھول امین الہ العالمین جل جلالہ ہو تشرف پسند تمہارا ارمان نو دی او دے پھول امین امین میں بابا جی کے جو جھپ کے مخربوت امین میرا تے جان پا تو کہ لوگوں دے ماشاءاللہ پیچھے کو فان ساتھ پیچھے وہ ماشاء الله خويني ولا خير وخشابي ولا كي رب لا يرضى المدين والدنيا اخي استكا قول بمال خويا حيا وفرد وخشابي فرن ولا تادي خويا خشابي خويا دا دا شي دا ستون سيستم دا خويا نبي دا امين ودا خطا كره دي خد دير ولا خد بعد اسمع لك ولا بخدا شي شي ضروري جا ما ابا داڑے خیر تساؤں دو اڑے مزے دار ہوں دس بڑے راوری دا پھلو پی جانے کا اگر دماغ پیسے سے شوئے دگل رسول پہ ورکا سبحان اللہ دبر رہا تعویز کی تعویز مسلمان دا ہوگے سبحان اللہ خلے دا جن دا شو دا ہما دا پتہ نوی خواہوی در مخدر خلی مات پتہ دو آف نا نا بس میدی بس رہا تنا بس ہر مجلس کی اعنام رکھوں سبحان اللہ اور رب دور دخل زمنا انام ورد آمین دا مخامق صاحب چیز دیتا دعاو کی دا پتر دیو دیواری شی تصیب لگی دیل چیز دا خودی دواری شی خانا خیشتے آمین دا بل ملگنی وصر ایتور پٹی وارد دیتا دعاو کی چیز دیتا دیتا خوش آیا آمین اسمین پٹی وارد دیتا دیتا دعاو کی چیز دیتا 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 آمین اگر دیار دیتا حبت تو رب لا يزال جل جلاله هو دين الدنيا خيرتك رب مبي فردي مكا سنو سوشتا سفاتي نجد خوض دعاو بيجي خوضي چيني ارزان كي مولي ارزان خوضا ارزان كي دور اشي ارزان كي تماتر خدا خلق شرمون و شرمون خدا تماتر ارزان كي اله العالمين اتو جنگ تقولنا ارزان كي اپا دي ملك خدا امن اله العالمين جل جلاله ما دو جرمون بنا کرو پورے مخل کے خدے صلى الله تعالى على خير خلق سيدنا ونبينا وحبيبنا رب بیمار دے الہ العالمین صحت کامل ور کی امین دے بے وجر وچھ امین مطلب زخمی شوی دا او امین مسلم کلاڑ دے لو اگر غاف مگر غاف تو منو دا بل سب میں سزا کو سینے میں دے دا خدا تکلیف کرا دے الہ العالمین جل جلالہ امام بے وجر وچھ صلی اللہ تعالی علیہ وسلم محمد صلی اللہ علیہ وسلم